first questions. Answer the following questions, choose the correct answer, the volume. The volume. What does it mean, the volume? Volume of 7. 0.07. L7A. فعايز الفوليو بتاعت 7 بس، فلو احنا بقى نحط مكان اللي هي الرايت ليفت بتاعها 0 فيبقى 0.07. لو كان سألني بدل الفاليو بليز فاليو، كنت انا ساعتها بقى هجاوب اقول ايه بقى؟ اقول ده اسمه ايه؟ 100 اللي فيها تي اتش. ماشي؟ دي بعد كده the probability of the sure event اللي هي certain event. اللي هي ايه بقى؟ 1. دي بعد كده next questions. بيقول لي بقى 17 over 5 عايزين نحولها mix. Over 5. How many times 5 give me less than 17? Finally, 3 times 5 give me 15. 17 minus 15 equal 2. And the last, choose. In a rectangle, the diagonals. يعني بيقول لي في rectangle. The diagonals. Congruent triangle. تمام. بيعمل لي بقى كده double triangle. اللي كل واحد فيهم يكون congruent مع التاني. The number that's included between 0.64 and 0.65. مين بقى between 0.4؟ طبعا مفيش خالص غير عندي بقى، احط بقى هنا 0 فتبقى دي 0.640 وديت بقى هنحط لها 0 من عندنا. ولو I put 0 anytime لما يكون عندي decimal يبقى between 40 and 50, 41, 42, any 40. فانا عندي دلوقتي هنا ديت 40, 45. Next, مين هنا ال greatest? It's very easy questions. عشان عندي هنا the same denominator فال greatest great. لكن لو كان بقى ال 20 over 7 عندي هنا 20 over 17. Which is great. مين الكبير؟ هيكون 20 over 7. تمام، لان لما يكون the same numerator ويكون عندي compare between denominators بيكون the smallest number is the greatest fractions. Clear؟ نيجي بقى اللي بعدها. And is the number of the axis of symmetry. عندي the axis of symmetry of square. لو square أنا عايز أعمل له axis of symmetry how many؟ يلا نكمل. The axis of symmetry of square. The square بيكون 4. فكركم the axis of square symmetry. The axis اللي هو بيعمل divided the shape to congruent. يعني ده بيقسم لي ده نصين بالظبط. ولو عملته كده فلاقي the square ينفع allow to 4 times. يعني 4 axis of symmetry أو line of symmetry. يعني axis the same word of line of symmetry. The probability of the occurrence of getting an even number. احتمال يطلع عندي even number وانا بعمل through the dies. عندي how many even number in die؟ عندي 3 even number all 6. 3 over 6 عملنا simplest 4 تبقى 1 over 2. نيجي بقى 3.5 معناها 3 and half ton. ال 3 tons 3000 half ton 500 يبقى 3500.
100. Nearest 100. احنا nearest 100 هنا اللي هي 100. فعندي nearest 100 يعني هعمل substitution او double digits هحط لهم مكانهم zeros. وشوف اخر حاجه انا كنسلتها اللي هي 5. لو هي strong number هتزود لي بقى اللي جنبه تعمل increase 1. فال 5 strong فهتبقى دي 5. بعد كده هكمل بقى عادي. يبقى ده الريزلت. ركز على الارقام strong. الارقام strong اللي عندي 5 6 7 8 9 دي اللي هي بتعمل increase 1. بتعمل increase 1 اللي جنبها. لا just 9. And so was the method of collecting data. كل شوية repetition لل question ده. احنا بنجمع المعلومات ازاي؟ بحاجة اسمها observations اللي هي الملاحظات. لو انا عايز الاحظ حاجة اجمع منها معلومات وانا ملاحظ بس. بعد كده عندي بقى البوينت. لو عندي over او upon 100 must be point after two digits from right. تمام؟ فيكون كده عندي الاجابة هتكون لازم يكون هنا دوت two digits فتبقى 3.05. تمام؟ اللي بعدها بقى عندي divided 100 فتبقى point after two digits تبقى هنا. The number of line symmetry of the equilateral triangle. The equilateral triangle لو انا عايز اعمل له line of symmetry هيطلعوا 3. الايسوسيلس 1. الاسكالين ترينجل 0. Clear. Next. Three hours. How many minutes? Yeah, three hours. 60. Divided 100 must point after two digits. 1/5 + 4/5. It's very easy. It's the same denominator. 5 and plus or minus. 180. And 5/5 equal. 100. برافو عليك يا عبد الرحمن. 180. ركز بقى في اللي جايه. 18. The nearest 1000. How many zero in 1000؟ يبقى عندي بقى substitution ل 3 digits ب 3 0. By 3 0. عندي بقى 6 strong. Thank you, 1. 8000 يعني تقريبا كده 7600 approximately equal 8000. The probability of pairs tail on a coin and tail or head. It's the same question. 1/2. 1/2, just one face from two face. 48 hours, how many day? 2. Excellent. 2. يعني بقى دي ممكن احلها بشكلين. لو هو كان عايزها ديسيمال احلها ديسيمال، لو كان عايزها فراكشن احلها فراكشن. فدي هتبقى 0.3 بقى عندي 0.8 و0.3 هنعمل بلس. ف 8 + 3 تبقى عندي 11. 1 and carry up 1 تبقى 1.1 or 11 over 10. Next. شمر كومك وسيه كويس، ما تحطش لك على وشك. Triangle. Triangle square, triangle. Two square, triangle. Three square. Triangle, triple square. Clear. Next. أنا
عندي دلوقتي point minus تمام، في عندي space أكيد موجودة في الانسر شيت، نحل فيها البوينت. البوينت انا عندي بوينت بلس او ماينس، لازم نركز قوي، هي البوينت اكتبها في الاول خالص، بوينت فيرست، بوينت افتر بوينت، بوينت اندر بوينت. الفيرست اتس فيري ايزي 52، بوينت 46، نيكست هنا 2، عندي هنا 730 1. بعمل complete by zeros عادي، فانا عندي ايه بقى 1 of it nothing، فاعمل بقى احط من عندي 0 يعني فينا في 0، وعندي هنا under 5 nothing يبقى 0، وعن بقى minus 0 0 minus 1 can't be put 1 from 6 6 be 5 و 10 دي هتبقى 10 يعني دي هتبقى 5 ودي هتبقى 10 10 minus 1 9 5 5 minus 3 2 4 minus 7 can't be put 1 again فدي هتبقى b1 دي هتبقى 14 14 minus 7 7 point under point under point the same 1 minus 2 can't be put 1 again from 5, 5b become 4, 1 become 11, 11 minus 2, 9 brings down 4. The result is 49.729. Active number 49.729. هنا بقى محتاج nearest unit. وعندي برضو ممكن بقى بدل ما يقول لي nearest unit ممكن في مرات يقول لي nearest whole number the same يعني nearest unit يعني عندي unit بس هو اللي يقعد، وعمل cancellation لكل اللي عدى بقى اللي هو قبله في right، فعندي cancellation لل 7 cancellation لل 2. طبعا مش عامل كده في الامتحان بغير بالبنسل، هو ممكن ما عملش خالص، فتبقى الإجابة 50 لان increase 1 عن 9 9 هتبقى 10. طبعا مش هينفع الاثنين كلها، اكتب 0 اعمل كده 4 على 4 او كده بالمنتالي 49 بلس 1 يدينا 50. next question امنيه بوت ا جروب اوف تويز، اشتريت تويز هاو ماتش 34.75 اند دريس كمان فستان 26.3 باوندز very cheap. If she had banknote papers وهي معها ورقة بقى 100 جنيه 100 فترة finds the money left with her، الفلوس بقى تفضل معها كام؟ فانا عندي في الستيب هي اشترت حاجات فشور هعمل بلس، بقى معها كام فشور هعمل ماينس، بس نعمل اول بلس عشان نعرف اشترت هي حاجات بكام، فنيجي بقى نكتب 34.75 plus point first أول حاجة أحطها البوينت، بعد كده هنا 26 عشان تبقى البوينت under point، هنا 3 plus هنا under 5 nothing put 0 يبقى 5 7 plus 3 10 0 point and carry up 1 1 4 6 لينا 11 carry up 1 عندي 4 2 6 بقى 61.5 دي الفلوس اللي اشتريت بيها الحاجات بتاعتها، هي كان معاها كام بقى 100 يبقى left was here هيبقى معاها 100 هنعملها منها minus. طيب عندي دلوقتي 61.5 دي فيها بوينت 100 ما فيهاش بوينت، فحط بقى بوينت كده، وعندي هنا ايه 61.05 هعمل complete by zeros هكمل بقى بالزيروز، عندي ال 100 مش عندها حاجة هنا بس محتاجين بقى double zero عشان كده تبقى ايه في balance لل questions. 0 minus 5 can't be
بور 1 لما نعمل بور 1 بقى كله بقى تشينج دي تبقى 0 ودي تبقى 9 9 9 10. Ten minus five, five. Nine brings down. Point brings down. Nine minus one, eight. Nine minus six, three. يبقى result. يبقى معاه بقى 38.95. عندي بقى books contain five similar poles. ركز بقى على الألوان. أنا عندي two of them. اثنين منهم. تمام blue 3 red تمام فكلهم بقى كده كام عشان البروبابيليتي لازم احسب الاول كلهم اعمل فراكشن واللي من تحت التوتال بتاعهم كلهم ف2 بلس 3 يدينا ايه 5 هو بقى محتاج ايه بقى red probability of selecting a board red احتمال يسحب واحده red فنشوف the number of red how many 3 يبقى 3 over 5 ده الريزلت لو في simplest it's okay لكن ده كده in simplest 4 clear next عندي هنا بيقول draw line of symmetry ارسم بقى خط يعمل divided يقسم ده نصين اللي هو line of symmetry تمام هنجيب الرولر بتاعتنا ونعمل divided كل واحد يقسمه نصين بالظبط تمام فانا عندي ده اهو كده ودوت كده one line of symmetry one تمام ده بقى هيبقى two ينفع يتقسم كده ده two line of symmetry two برضه ده equilateral triangle ممكن يبقى 3 طبعا هو draw the line of symmetries lines عايز يرسم lines كلها فاللي عنده 2 نرسم له 2 اللي عنده 3 نرسم له 3 عندي ده equilateral triangle 3 والسكوير 4 لكن مفيش حد فيهم سكوير الاثنين rectangle clear Next. Model 2. First question. Provalic 1. Next. Change it to 3 over 3 and to 1. بعد كده نقيس 1000 فده يبقى 0 0 0 7 strong هتعمل increase لل 8 تخليها 9 يبقى 9000 بعد كده لسه قايل من شويه السكوير دي كامباين اوف سيمتري فور بعد كده كمل ديت بقى 0.4 بلس 0.6 حطينا تحت بعض وعملناها بلس هيطلع 1.0 يعني 1 3 days 3 ايام بكام 72 value of 8 ال 8 هنا ال value بتاعتها ايه طبعا هي second decimal point فهي لا هي 100 بس هي الإجابة تبقى 0.08 ازاي يا مستر؟ ال 6 هي اليونت وبعديها ال 8 لا يبقى أنت كده نسيت عبد الرحمن أول حاجة عندي لما يكون في بوينت اللي بيكون هنا يونتس 10 أو دلوقتي بقت 1 10 100 بعد كده أول حاجة بعد البوينت جنب البوينت على طول هنا حاجة اسمها 10 تمام اللي فيها تي اتش اللي جنبها على طول هنا بتبقى 100
hundred بجنبها اخر حاجه بقى من هنا thousands ما تخلطش فيهم بقى انت لما تيجي تحسبهم بقى تحسبهم بالبوينت موف تو رايت يعني بعد البوينت تمشي كده رايت اول حاجه بعد البوينت على طول اسمها tenth اللي بعدها hundreds اخر حاجه بقى number 3 اسمها thousands you understand yes okay نيجي بعد كده included between مفيش حاجه عندي بين 37 و 38 اعمل ايه بقى نحط زيرو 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 هيبقى 370 اختار بقى 370 اي حاجه بقى 71 72 up to 79 فعندي بقى هنا 75 the probability 2.300 عندي كام هيد في الكوين 1/2 just one head from two faces next which is great مين هنا الكبير فعندي هنا 9.648 فعندي قبل البوينت هنا 9 وهنا 96 فشور 96 هي الاكتر 96 هي الاكتر ازاي يا مستر يعني ممكن نحلها كانها موني كانها فلوس يعني ما عندي هنا 96 معناها 96 باوندز معناها 96 باوندز وعندي هنا 9 باوندز فمين اكتر 96 باوندز ولا 9 باوندز سيبك بقى من البوينت 96 هي الاكتر 96 دي لسه حلينا من شويه الدياجونالز تمام بيعمل لهم ايه بيعمل لي كونجرنت السكوير بقى سايد لينس بتاع 5 از كونجرنت يعني لو عندي سكوير 5 هيكون كونجرنت مع ايه برضو اكيد شور مع سكوير برضو 5 تمام understand يعني عندي سكوير 5 سنتيمتر يبقى لازم يكون كونجرنت مع برضو سكوير يكون برضو 5 سنتيمتر next nearest tenth اي تنس عبد الرحمن مين هنا تنس اللي هو الفور هن الفور دي تقعد زي ما هي بقى ونعمل cancellation اللي جنبها اللي هي 7 فالسيفن سترونج هتخلي الفور دي كام بقى five نيجي بقى simplest form 15/25 عايزين نعمل simplest form divided 5 divided 5 هما الاثنين لما اعمل divided 5 يطلع بقى الريزلت كام 3/5 1 hour and quarters يعني ساعة وربع ساعة 65 وعندي الكوارترز ربع ساعة 15 لما نعملهم بلس يا عبد الرحمن يطلعوا كام بقى؟ يطلعوا 75 يرونج اللي بعدها the probability of getting an even number عندي even number اللي هي 3/6 3/6 لما نعملها simplest تطلع بقى كام 1/2 اوكي كلير يبقى 1/ انت قفلت ليه خلاص نقلت ياي روحي ايه ده مضغوره على